بدنا نورد يخون إذا ما ولا هيك متى معك هذا هاي تبدا زورا وركم كرده سلام فاميلنا ازي اكيرا تي في سوم زب سلام قناهم لا ناينا انا لو ما انتي لي لا الجرم بليز الجرم مالتي انا كوسمي زبوتا سوتا يبال حيرنا كبرينا ميستري يكونكم او زبوتا زدله صح الجرم اللي دارمو مول دلي فافاتي الفوتي كحمس دلي المنفساوي هيوت كقبل دلي لموج بوتاينا حريف بوتاي ورده تنبين تقل بوتاينا بتعم حريف بوتاي سامحكم نقول بزازين جمر لنا هذا راي بيكي بزيا من قدر كاميرا راتي كذا بيكي وين ولا شيء هذا حاجبني بنقبل انتني قلنا بحر الملس كلنا هنا هندي بلامو كازي ستح تحت بلا وانا العاوز يعني وريدنا نجي كل كنت قريبوني نا مسانا تخول لهم ديهم كاز تايت غور لهم شيرنا سبسكرايب يغورهم غورسي بدنب مالتي كاوله زبوتا رايو زي زبوتا وشتو كريكم دلي اسم لي ነገር ሆሁ እና از መንገድና በሐደና ቀጸልና ጉዝናና ብቻ አይዞን ቀጣይ እንመጣለን እሺ ናና ኮኺ كصبل ها ዝቦታ ኪዳና ምረት ተንሳይ ይባል ዝቦታ ላይ ነብረውም ለውይ እና ውሽጢ በደንብ ማለት ክንድሬና حاولهمنا مسانا ተኸታተሉ እስካዚ ላይክና ሼር ለይጎርሁምና ላይክና ሼር ሰብስክራይብ ሙጋርሁም አይትረሱ من تحرف فيديوهات كمصكم حامل اغورهم هذا قصل مسانا امين يرجوز امين يرو بسال نيرو جنا هم جنزوانا يراهم هذا هذا فوتل على زي هزلت لها هاغوي هميره هاغوز امان هيا يدون ميرن بي اتزمي
መብዛሕትእና ደግሞ መፅናይ ንፈልጥ በዚ ብዛዕባ ህንፃ ኪዳነ ምህረት ዘሎ ታሪካዊ መሰራርታ ክኾን ይኽእል እዩ ቃል ኪዳኑ ናዚ ቦታ ክኾን ይኽእል እዩ ፀበሉ ኣገልግሎቱ ከመይ ኢሉ ይግልገል እዚና ክንፈልጥ ንደሊ ካብኡ በረከት ንምስታፍ ኢና መፂና እምበር ካሊእ ዓላማ የለን እዘን ናይ ገጠራ ቤተክርስትያን ሰመይ ዝግልገላ ኣለዋ ከመይ ከም ኣገልግሎት ካብኡ ደ ቃል ኪዳነ ብልዓበየ ቃል ኪዳነ ኣብተለኒዮ ሂድሞ ኢል መስል ነይሩ ፈሪሱ ነይሩ ናይ ፃርቃናት ታወት እትዮም ኣመሪቆም እዚ ትሪእዎ ኣለኹም ስላሴ ቤተክርስትያን እውን ተሰሪሑ ካብዚ ውፅእ ኢልና ንኸተለና ኣቡነ ሊባኖስ ዝበሃል ጥንታዊ ቤተክርስትያን ስሙ መስሪሖም ልዕሊኡ እንደገና እኒኦ ስላሴ ሚሖኖ ዝበሃል እኒኦ ካብ ኣስፓልቲ ተገንፂልካ ተኣቱ ከለካ ዝሰርሑ ቅዱስ ወላዲ እዮም ማለት እዩ ዳርጋ 7500 ፃርቃናት ቅድሚ ኣቡነ ብእሲ እግዚኣብሔር ዝገዳም ዝቅድም ግዳሞም ካብቲ ጫፍ ትሒዝካ ከምዚ ብምሉእ ዙርያታት ትኸድ ኣዕፅምቲ ናቶም ፃርቃናት እዩ እኒኦ እቲ ታሪክ ሒዝኩም ትኸድ ማለት እዩ ነብቀሽ ንሽተይ ክሕግዞም ኢለ እየና ካብኡ እንደገና ኣብዚ ገዳም እዚ ኣቡነ ብእሲ እግዚኣብሔር እዮም ገዳም እዩ መን እዮም መመንኪሶሞም ኣቡነ ኣረጋዊ ደብረ ዳሞ መበል 4 ውሉዶም እዮም ኣቡነ ብእሲ እግዚኣብሔር ማለት ኣቡነ ብእሲ እግዚኣብሔር እንደገና ምስ ገደሙ ኣቡነ ተንሳ መድህን ኣቡነ ገብረ ሚካኤል ኣቡነ 12 ታወት ተቆረፅሎም ኣመንኪሶሞም ኣቡነ ብእሲ እግዚኣብሔር ለለ እንደገና ካብዚ ገዳም እዚ ወፂኻስ ገዳማት ከዝኒዮ ኣብ ትግራይ ናዚኦም ውሉድ እዮም ናይ መነኮሳት ለመንኮስዎም ማለት እዩ እዚ ኣቡነ ብእሲ እግዚኣብሔር ኣቡነ ኣረጋዊ እዮም መመንኪሶሞም ኣቡነ ብእሲ እግዚኣብሔር እንደገና ካብኣቶም ብቕዓት እንደገና ዝበለፀ ብቕዓት ዘለዎም ሰባት 12 ቅዱሳን ኣመንኪሶም እዮም ማለት እዩ ዝገብሮ ገዳም እዚና ልዕሊ 500 መነኮሳት እዩ ነይሩ ናንሽቲ መነኮሳት ካብቲ ገዳም እዚ ካብዛ ጫፍቲ እያ ሒዝካ ክሻ ማይ መኻን ትበሃል እያ ታዳዕረቱ እያ ናንሽቲ መነኮሳት እዩ ነይሩ ዝተሓቲ ትወርድዎ ኣለኹም ኣንሽቲ ኣትዎ እዩ ነይረን ቀደም ናይ ባህታውያን እዩ ነይሩ ካብኡ እንደገና ናብዚ መፅኢኻ ሒዝካ ክሻብ ትፍትንዮም ኣተው በረለ ናይ መነኮሳት ናይ ማሕበር ብጫል ተኸደኑ ገዳማውያን ነውርዱ ነይሮም ክሻብ 500 መነኮሳት ጉልቲ ግን ካብዚ ክሻብ ዳባ ሃደራ ክሻብ ዳኣውነ ኣሳይ ብምሉእ በኣርጌ የለ ብእንትን የለ ኣስራት ወግራት ሰብሲቡ ላውዚ ይመፅእ ነይሩ እዞም መነኮሳት ከምዚ እዩ ነይሩ ምሕደርኡና ድሕሪ ናይ ደርጊ ካብ ሃይለ ስላሴ ላውዚ ዘሎ ግን ምስና ኩነታት ትገዳማ ትሪእዎ ኣለኹም ካብ ህዝበ ክርስቲያን ካብ ቤተክርስትያን ካብ ህዝበ ክርስቲያን ልብል ኣዋጅ ምስ ተኣወጀ ግን ትሪእዎ ኣለኹም እቲ ህዝቢ ላመፀ ላሓገዘ ልቶም ወለዲ እቲ ቤተክርስትያን ቦታ እዚ ብዙሕ ታሪካዊ ቦታታት እኒኦ ትጉብንይዎ ትኽእሉ ኢኹም ዓብዪ ቦታ እዩ ዓብዪ ቅዱሳን ተቆርሉ ስለዝኾነ እቲ ታሪክ እዚ ሒዝኩም መሰረታዊ ነገር ከም ዝለበልዎ በቐሺ ብ500 ክፍለ ዘመን እዩ ተመስሪቱ 1508 ገይሩ ኣሎ ማለት እዩ እቲ ገዳም እዚ ካብ ገዳም እዚ ቀሊል ይኾነ ገለጻ ሓውና ዓብዪ ገዳም እዩ ቀዳማይ ገዳም እዩ ብ500 ክፍለ ዘመን እዩ ተመስሪቱ ገዳምነቱ ማለት እዩ ቅድሚ ልደተ ክርስቶስ መስዋዕቲ ኦሪት ይወፅሐ ነይሩ እዩ ብቱ ክፍለ ዘመን ብ500 ማለት እዩ ብቱ ገዳት ብቱ ታሪኩ ድማ ካብ ቀደም ትሒዙ ብልደተ ክርስቶስ ብቱ ኦሪት ድማ መስዋዕቲ ኦሪት ይወፅሐሉ ነይሩ እዩ ዝረዝረ ግን ከም ዝልበሎ ካብ ኣቡነ ኣረጋዊ ብእሲ እግዚኣብሔር እዮም ቦታ እዚ ኣቡነ ብእሲ እግዚኣብሔር ይበሃሉ እዮም ዝመርሕዎ ነይሮም ኣብናዮም ግዜ እየተገዲሙ ማለት እዩ ብሃፀይ ገብረ መስቀል ገዳምነቱ ኣብ ኢትዮጵያና ወይ ድማ ትግራይና ቅድሚ ዝተገደመ የለይ ማለት እዩ ረድኤቱ ተንስሄ ገዳም ይልበሃል ደብረ ንስሐ ይልበሃል ብግእዝ ከይድካ ደብረ ንስሐ ይልበሃል ናይ ንስሐ ቦታ ማለት ኣብዚ ቦታ እዚ መፅኢኻ ተሳሊምካ ዝነበረካ ሓጢኣት ንፍሓቆልካ ማለት እዩ ታዩ ታሪኩ ተነሲሄሲ ሓየ ኢሎም ሓደ ሓጢኣት ዝኸበሎም ወላዲ ነይሮም ኣብዚ መፅኦም ኣብዚ ጸሎት ምስ ገበሩ ግን ሓጢኣቶም ተፍሒቁሎም ድሒኖም ማለት ሕማም ስጋለ ነይርዎ እንደገና ድማ ናይ ነፍሲ ሕማም እውን ነይሩ ኩሉ ተቐንጢጥሎም ተነስየ ሓየ ኢሎም ተንስየ ተብሉ ማለት እዩ ተንስየ ናይ ንስሐ ቦታ ናይ ብቕዓት ቦታ ናይ ጽድቂ ቦታ ብልብል ንብለና እዚኣ 4 መዓልቲ እዩ ዝለብስ 4 መዓልቲ ቀትሪ ለይቲ
ከምዚ ጌርካ ትቃል ሽዳን ትሪእዋ ኣለኹም ዓብዪ በረከት በተለይ ኣብ መብራህቲ ምስቶ ልቺ ብደንቢ ብዙሕ ዓይነት እዩ ዕንቋይ እኒኦ ጎየ ፀሓይ ጨራ ኮይኑ ይርአየኩም እምበር ብደንቢ ብዙሕ ዓይንኻ ሕውዞ ዝለብል እዩ በተለይ ምሸት ፀልማት ኣብ መብራህቲ ትሪእል ከለኻ ብደንቢ እዩ ዝገበረ ፀበል እዩ እኒአና ማለት እዩ እሺ ኩራት ተኸታተልትና እስካዚ ሰብስክራይብ ለይገርኹም ገሩ እና እዚ ትሪእዎ ኣለኹም ዝኒኦ ማለት እዩ 40 ለይቲ 40 ቀትሪ ኣብ ፀበል ውሽጢ ኦፍቲ እኒኦ ማለት እዩ ተገይሩስ ላብ ወርቂ ይቕየር ላብ ወርቂ ትሕዝቶ ይቕየር እዚ ይርአየኩም ለተኾይኑ ኣብ ፀሓይ ብደንቢ ይድራ በለጭለጭ ኢሉ ምናልባት ከቕረበልኹም ከምዚ በቃ በለጭለጭ ኢሉ እና ከምዚ ዓይነት ተኣምራት ዘለዎ ቦታ እዩና ብጣዕሚ ዝገርም መንፈስካ እርካታ ዘለዎ ከምዚ ፀበል ተኣምራቱ ትሪእሉ ቦታ እዩና ምሳኹም ምሳና እስካዚ ትከታተሉና ኣለኹም ምሳና ፅንሑ ካሊእ ቦታ እኒኦ ብጣዕሚ ሓሪፍ ቦታታት እኒኦ ና ፀበል ዓይኒ ለድሕን ቦታ እኒኦ እዩ ንዓይኒ ፀበል እኒኦ ናብ መኻናት ቦታ መኻንነት ለድሕን ቦታ እኒኦ እና እሱታት ስለለሎ ምሳና እስካብ ቅፅል ፅንሑ ሰብስክራይብ ገበሩ ምሳና ተኸታተሉ ለምታይ እንደየኒዮ هو يسأل زوزهم قدسانس لا تقوم هميل بهجر ما ديومو امين يقعد جايز واو تعمل قرام دس المنفس خالح كاملات مالي دبرت لما انت خالي انا خوينا نينا دفالي زوزني يجن زما يكفسس كلون دغمو نينا سؤال كاخون تريك هاز أرى إذا مريت كم لك أترك نقرأكم يقولي كلها بجامع يعني إرنا قلت هاي من أنت مقاري الكاي نتسألك يا أخواني يزي كنت في الجاكي أخرى متى تحاني كم حاجة كله أنا تملكتناش كهذه لوزقت بزيادة كاميرا ماني رينا لوزي ففاتنا حم تحمس له وعندما ما حيت نقول بوتاي بزلله سبب لوزوزني بوتا بززني من قدي إذا أنا بزيا مالتي بزا من قد السا أنتني نعين خا عين تجرى لهم ساعات ما تسمعوزك دحنو الهولي ليش نسألني نا مكانت للو نا بركي نا جزاء للو تجر أو زي مدحنتني بايزوي لو زي بوتازي أقولات يفكري أقولات يفكر لا أو زي ما حيت بتشين كذا لا بزي المسألة من قد لنيري أو لا يفكر كايت بس بتشا هزجين لو زوجني تصل بحد هزي كوستوكم يش كاوز نعنو إذا تلميذو وين أبي؟ ما نعبنا ذولا وينهم كانوا قمنا زمان قدم يا هذا طالع في بالنا لين تراوي تقول لي
مناسية ما هو تهاتته حذرة دمس ليلي جمع ناوسينا لا زيانات لنا مسانا تخفتنا يريك عليه نا بوتا زوانا سوالي اتينا ينينا ازلن يشل من قدنياتنا او زبوتا سوستاي كاكوحي بعلوس بقى كوحي ناس او كوحي مالتي او انتنيوي ماينيوينا زسو سوالي بال هذا سوالي سو بحدا نرينا كاميرا معنا بكارنا زيري تالي تازو بتعمل زيرمي كاكو حتى بلاينا بما أي همز كوين نازمة زعنتو لرأخوكم للا ورك تغير يالو لهم أو زوجتي زيما زبوتا السكر يكو زبوتازي زوانا نعيم اللي بعد اسمي وزوزني يدني واي تقرمي وزوزني لعلي هزكوا نشان دوري عيني كاوينا نعيم نعمل حنيت زعنا وسديرنا نعمل زا وانا انتن لله ذا دياقونات متشات يتقدوا أبوتاني أكريكو كازا مسمى كاكي زي السؤال عامل قرم نا زوزنيا أربعة معتي كدينا أربعة أطري أو زوزنيا تقميتها زن لرأهم زانا عنتو بنا أركي عينك لنرى ورك عين الفترة زبوتها زينا زي تنسى لبه تنسى اسكت هاكي أنا فتاني بايزو قدمي كونيتات او زي تاع حصي عيني حشن نيرو كلاسي يسعزل نيرو طعمي محرك لها بني صايبي ناب طعمي الفوتيو بوتاي تنسى او ثينك املاكي مسكنا نطا هابيكي هميره نحرت نحرت لهنا هوزي تاينيا نت بياتني هوزي تاينيا هايزو ما أطلع لذي تأمرس كن قريتلي كوخ حخماين بمفساس مالتس هاي نيز ماين داي تعمل كرم ها دكتوراج همي قرفة قروتي عارف ده؟ هذا نقدر تري ولا لكم سي زمل على له حق تفطروا سعيروس تخليل تحت يوكلكم له هنا يلر إيكا ما عندنا خوقف حي فلفل كلس كالي لفلي سو
ተኣምር ላይ ተሰርሐ ምናምን ክባሃል ይኽእለሉ ዘመን ዘውዝኒዮ ቦታ እዩ ብዙሕ ነገር ነዮ ሕጊ ተፈጥሮ ተጻይረሉ ማይ ካብ ቆፍሒ ይፈልፈለሉ ተኣምራትም ተገይሩ መድሓኒት ዝኾነሉ ቦታ እዩ ሰው ኣብዚ መጽኻ ተለይ ስታ እዩ ለሰብስክራይብ ግን ከይትርስዑ እሺ عامل جرمز دخل تحت كوك الرئي فلتي أنا بتاريخ مالتي مولا لا أو كوك حس رئي فلتي زتري ولا هم هون زتخل زي عوي مسكر زي عامل جرم عوي مسكر زي أتوا هذا نادر رقم بوتاي أو زوجني وعين يا زن زوجني وعين أروع معتي أو زتري ولا هم يغير له مالتي أروع معتنا أروع عليتي فتت الجبورة أو زكاة لني وعين تغيره لو زكلر زي غير زوجني كلر زي غير لنا هم لا لي غير لا الجرم بوتاين همزي نية لخا تجري تجمد تشوفين نا سبسكرايب لاجوركم فاميلي خالي بوتا لني أفتي نيشان ما حيت نحمسينا فلفلة على ما زاءت من الليلتان ولكم لهم خزائي تلف وسيلة هذه الذي ولتنا له هي اللي خسرنا أنا تهذي الله يلمس زي دم المثل اللوسي لازم سأركنا تنتندي هو دم لكامة شنت لشنت أرجعت إلى كتاب الكامة دم بلا لا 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 بزجرة لا زي آيات ورنا شنت أعرف لو سين يقول أبي زعم بغيري يا رجيم ويفدياتي لما أسأل زي جلس الحين بهاي هذي تعالتم يوم سريحهم زي آيات تمل لنا قدم تات انتهيت زي آيات من عيننا هذا مش دور له يرهم لهم بكاميرا نا برازر زيا نا عيني مدحنت يا أو الدكتور فصم ولا كعب دكتور فصم لي تبني ونقراتهم أزيادك زيادة السنة همتني وصاروا نا نعلا زيادة كريكا ذي أبالو اللي بالنور أو زي مكان مكاورم مزبوطة سي نا أو زبوطة زلال نعري كريكا أو زلال زي ريكا نا قدسان لعرفوا البوتا أيونا قدسان لعرفوا البوتا أيونا يوم دمي أنحنا عين مدحن كنا ناش كهذي توات بوتا تاريناكم هنا شكاز شيرنا سبسكرايب لجورهم ساعات لا جورهم هذا بقى تسلل الأبط بوتا تتي حنت بوتا تسيرفنا لا سكريكم إيه ما نارنا طعن زي مثل عن زي أنيشن لحمسنا كنو علينا لغت سالش كانوا جانا سلام تلاعهم شالوم لعنا تشاو تشاو سبسكرايب وقارهم بيه يترسل
عفا حمس عفا تفضل